السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی جو۔ سنگت، اے جیڑھا نا مشین دی شاوٹ انہیں ݙنگی کر سٹی ہے تے او اساں ہݨ کھول کے ویندے پئے ہیں ورکشاپ، اوکوں سدھا کراوݨ ویندے پئے ہیں۔ تے کیا ݙنگی شاوٹ کیتی ہے اوئے بابے؟ سنگت، شام the time ہے، سارا لانگری روٹی بݨیندا ٻیٹھے، اے نوازہ کڑیال کھڑے تھیا پارے تے بھئی کوئی ایکوں ڈاکو نہ پئے ونڄن لانگری کوں۔ اے اللہ بندہ جو تلے کم شم کرݨا ہے، توں اتھاں لانگری دی انتظار کھڑا بھئی روٹی پکے تے میں روٹی کر لے کھاواں، ہیں؟ ہاں جی، جی۔ کݙے ڳئے لانگری؟ لانگری، او تھلے لانگری۔ لانگری دا خیال کیتا کر، سالݨ پک ڳئے۔ سنگت ڄلدے پئے تلے، شاوٹ سدھی کراوݨی، مشین دی شاوٹ تھی ڳئی ݙنگی۔ تے جیڑھا نا، اے نوازہ کھڑا ہئی ادا تے بھئی میں روٹی کھا گھناں۔ تے میں آکھیا تلے ڄل کم کراں۔ ہاں استاد۔ اے جیڑھا اڄ نا، اڄ میکوں تساں گھن ڄلائے امب جیڑھے، جس ویلے گھنݨے نا امب۔ اڄ ݙو بندے مقابلہ لاوݨے بھئی، جیڑھا امب پہلے کھا ڳیا، جیڑھا مقابلہ ہار ڳیا۔ یار، او کوئی ڳالھ نہیں، جیڑھا مقابلہ ہار ڳیا، او پیسے بھریسی، جیڑھا جیت ڳیا، او نہ بھریسی۔ ݙو امب ݙیسوں، ݙو امب، ݙو بندے ہوسن، جیڑھا امب پہلے کھا ڳیا۔ پہلے شہر والی ڳالھ کائنی، غلط ڳالھ۔ پہلے جیڑھا امب کھا ڳیا، او جیت ڳیا، جیڑھا ہار ویسی، او پیسے بھریسی۔ ٹھیک ہے، منظور ہے؟ مقابلہ۔ کیویں نوازہ، مقابلہ لیسیں؟ کیوں؟ اے تاں کہ جان اتنی کہ اے امب جتنا تاں آپ اے ہی امب کھاوݨا۔ سنگت، میں جیڑھا نا شاوٹ سدھی کرائی آواں، وت انہیں نال شرط لینے ہیں۔ میں پچھدا۔ سنگت ویندے پئے ہیں ورکشاپ۔ سنگت اے چھیݨی چاتی ٻیٹھے، زیدی کوں ݙکھیندا ٻیٹھے بھئی۔ کیا آہدا ٻیٹھے؟ حبیب بھائی جمشید آہدے تیکوں تاں سٹ لڳے۔ ایا۔ دب ݙتی ویندے۔ ایں تاں نہیں سیا ڳیا، بچ ڳئی۔ سٹ لڳیا، گھر ونڄا۔ سنگت سارے نا شفٹ دے وچ سارے، کوئی جی ایم ہے، کوئی فورمین ہے، کوئی ہیلپر ہے۔ اے نوازہ کڑیال جی ایم، اے فورمین the helper, اے راشد ہے، اے راشد کھاتے the helper ہے۔ اے کھڑے وے، ایکوں کیا آکھوں؟ انہاں کوں چھوڑ، تلے ٻیٹھا جیڑھا ساکوں اے ݙس، اے کیا ہے؟ اے لڈو گیمر ہے، گیماں ہار ہار کے تے بےعزتی کروائی رکھدے۔ قسم ہے کہ ویڈیو چاڑھے نا، ویوز شیوز نہ۔ ایویں نا؟ ہاں۔ اے وی ساݙا ہیلپر ہے۔ چوکھے وی گیم اپݨی کوں۔ ایویں پیتی سی جیویں گنگی۔ چوکھے گیم ہارے وے۔ ترے گیم۔ ترے چار گیم ہارے۔ اوں ویلے راشد تے حبیب چنڳی بھلی گیم کھیݙدے کھڑے آ تے میں آنا، اے وچ گیم مار تھی۔ کیا فرمانا بیٹا ذرا؟ شرم دا نہیں آندی۔ او یار، آؤ یار، ہک ایہا شاوٹ جیڑھی ݙنگی تھئی ہے۔ آ ڳئی ہے گݙی؟ اوئے آ ونڄ یار، لڳا نہ ونڄے اتھاں ویڈیو دے چکر۔ یار، اے، اور یا بابا، اے شاوٹ رکھ کے ݙے موٹر سائیکل تے۔ شاوٹ سدھی کرے، اوں ہلے تاں ݙنگی کر سٹی آئی۔ ٹھیکیدار کول پچھ، مال پورا تھیندا پئے؟ کٹر والا ٹھیکیدار ہے، کیویں؟ مال شال گودام وچ پورا ہے؟ ہیلو۔ پوریاں ورائٹیاں ہوون، دڑا شارٹ نہ تھیوے، کچرا نہ ودھے۔ کہیں ویلے ساݙے نے ٹہری تے کہیں ویلے تولیہ، مکسنگ ٹھیک ہووے۔ دروازہ کھول کے دروازہ کھول کے تے ٻاہر او شاوٹ گھن ڄل۔ ودے وے دھکے سٹارٹ۔ ہاں۔ کم کوں کنین تے پیسے کوں برفی۔ کم کیتا کرو نیت نال۔ آ ونڄ، آ ونڄ، آ ونڄ، جلدی آ۔ میکوں نہ مار۔ تے ایݙو، ایݙو اڳوں گوݙے تے رکھ۔ چل بھئی استاد۔ سنگت ویندے پئے ورکشاپ، شاوٹ سدھی کراوݨی ہے۔ بلا اڄ کل ہوئی ہے وت بلا امب کھاوݨ ہی ونڄݨے اساں۔ بول۔ باقی ڄلدے پئے ہیں سنگت، ورکشاپ ڄل کے چیک کرینے۔ سنگت ورکشاپ پہنچے ہیں، شاوٹ آ ڳئی ہے ورکشاپ۔ استاد کھڑے تھیا۔ استاد جی، جلدی جلدی ساری نا، اے سافٹ سدھی کر ݙیو۔ چوکھی دیر لڳسی۔ سمجھ نہیں آئی۔ ہاں، ہݨ آسو انشاءاللہ۔ استاد کݙے لڳا ڳئے؟ سنگت، سافٹ سدھی کروا گھنو، وت گپ شپ لینے ہیں۔ موٹا ہوݨی چھٹی لڳے۔ اے ہے نا، ایندا ویلڈ کر کے سارا بھر کے تے دوبارہ سارا گیس پٹی ہے نا اپݨے کول؟ شہر وچ چاہیدی ہے، تھلے سرے تے لائی۔ گیس پٹی ہے نہیں اپݨے کول؟ وہ تو گرم کر کے دے، ٹھیک ہے۔ گیس پٹی تو نہیں، یہ تو بہت ہی مہنگی ہے، یہ تو نہیں کرتا۔ مہنگی ہے، ہک سائیڈ دا ٹائر، ہاں، صحیح چیز ہے۔ ہک سائیڈ دا ٹائر نہیں ہے۔ تو استاد شافٹ سدھی کریندا پیا ویلڈنگ پلانٹ نال۔ شافٹ سدھی تھیوݨ والا، چیک کریں۔ کیویں ٻاہروں دا ماحول ٹھیک ہے؟ سنگت، ورکشاپ دے ٻاہروں دا ماحول چیک کرے تاں مین روڈ ہے۔ تساں اتھاں خیر ہی کھڑے ہو، تے کم اتھاں ہے ورکشاپ۔ اچھا، تساں موٹر سائیکل بݨاوݨ پئے ہوئے، موٹا کݙے ڳئے؟ موٹا کݙے ڳئے؟ ہور طبیعتاں صحتاں فٹ؟ ماحول چیک کرے سو، ٻاہر دا ماحول۔ بسم اللہ انجینئر ورکشاپ، استاد لڳا ٻیٹھے۔ سنگت، شافٹ سدھی تھی ڳئی ہے، پٹرول مک ڳیا، استاد پٹرول پاوݨ ڳیا کھڑے۔ باقی سنگت، ملدے ہیں اڳلی ویڈیو۔